السلام عليڪم دوستو پيش آهي خيال خزانه مان کليل هڪڙي ڳالهين جي ڳنڍ ۽ هيء درد ڪٿا آهي ان ٿوهر جي جيڪو ربير ڳوٺ کان ڪاڇي طرف گوري جبل ويندي وچ راهه وڙوڻي نالي هڪڙو وهڪرو آهي ان ۾ هڪڙو وڏو ٿوهر هوندو هو جيڪو هيلوڪي بارش جي تيزيء سبب ۽ پاڻي جي وڌاء جي ڪري پٽ پئجي چڪو. تحرير جو عنوان ٿوهر ۾ آئون. تون هر وين تون پنهنجو ٿان ڇڏي. تون هر وين تون پنهنجو ٿان ڇڏي، ماروئڙن جي من ۾ مان ڇڏي. سرندي رهندي سدا سرت تنهنجي، نه ڏانڊو نه ڦلڙي نه ڪان ڇڏي. ها، آئون اهو ئي ٿوهر آهيان، جيڪو ڪجهه ڏينهن ئي قبل سر، اولٽ، ٽونڪ، واڙي، ٿوهر ٻئي، ڦاٽل ۽ هالاڻي لڪ ڏانهن ويندڙ رستي جي رونق ۽ سونهن هوندو هوس. مون مان ڳاڙهيون ڳاڙهيون ڦلڙيون ڦٽنديون هيون، مون تي پکين جا پهرا ۽ من لڀائيندڙ لاتيون هيون ۽ مون جي ڀر ۾ ٻڪرين جا ٻيڪاٽ هوندا هئا. منهنجي ڀر ۾ ڀٽارين جي ڏڌ ۾ چانهه ڪاڻ وقت دکايل دونهون ۽ ٻاڦ هوندي هئي. سا دونهون، ٻاڦ، تپش مون پنهنجي اکين سان ڏٺي ۽ سر تي سٽي هئي. ساڳي چانهه واري جهلجي به چاهت مون کان کسجي وئي. اڄ مون مان وليون به وڪڙ ڇڏائي ويون. خاڪ جي کيڪار، پٿرن جي پيار ۽ پاٻوهه کان محروم ٿي ويس. مون به ڪئين طوفانن جا توب سا سٺا هوندا، مون تي به ڪئين ميگهه ملهارون ٿيون هونديون. ماروئڙا مون مان مان ڦيرائيندا هئا. سانگيئڙا ساهه پٽي ۽ سڪون ماڻيندا هئا. پانڌيئڙا منهنجي ڇانو ۾ ويهي پگهر سڪائيندا هئا. بهارن جي رهاڻن جو آئون مرڪز هوندو هوس ۽ مون هيلوڪي بارش ۾ انيڪ آشائون ۽ اميدون لڳايون هيون. مگر منهنجي ڪل ارمانن تان واري وري ويئي ۽ آشائون ڀور ڀور ٿي ڀري ويون ۽ هيلوڪي بارش منهنجي هانء ۾ هر هڻي وئي ۽ منهنجي حالت صحرا ۾ هڪڙي پاڻي جي قطري لاء ولکا هڻندڙ ان پياسي هرڻي جوڳي ڪري وئي، جيڪا هاڻي پري کان لوڻياٺي واري کي پاڻي سمجهي هيڏانهن هوڏانهن ولکا هڻندي آهي. ساوڪون، رونقون، سرهايون، جبلن مان جايون ٺاهي وهندڙ چشما، پکين جون پياريون ٻوليون ۽ متل ميلا ڇڏي، آئون سڪرات جي ساعتن ۾. آئون سڪرات جي ساعتن ۾ پساهه پورا ٿيڻ لئه ولکا ماري رهيو هيان. زمين، پهاڙ، پٿرن ۽ ساٿاري وڻن کان منهنجا واسطا ۽ ناتا هيلوڪي برسات ڊوڙي ڇڏيا ۽ مون کي گهيلي ڪچهري جي ڪنڊ ۾ ڇڏي وئي. هاڻ آئون لاوارث لاش بڻجي چڪو آهيان. اهو لاش جنهن جي ڪو به واهر ناهي ڪندو. منهنجا پساهه پورو ٿيڻ جي پنڌ ۾ آهن. آئون مال ونڌن، ولرن ۽ ڌڻن کي گهوري ڏسان پيو، پر مون تي ڪنهن جي به نهار ڪونهي. منهنجي سيني مان ڇير ائين ڦوهارا ڪري ڦٽي نڪري رهيو آهي، جيئن جهنگ ۾ تازي ويامل ٻڪريء کان ڪو وحشي جانور ان جو ڇيلو جهپي، پنهنجي وحشت جي ور چاڙهي ۽ لقمون لقمون ڪري نڙيء جي نار مان نيئي ڇڏي. پوء ان ٻڪريء جي ٿڻن مان کير بي قابو ٿي ٿڻ ڦاڙي ڦوهارا ڪري وهندو آهي. آئون پنهنجي وجود جي اچانڪ فنا واري حالت تي لڙڪ لاڙيان پيو. پر مون لاء ڪنهن جي به اک اڳڀيل ناهي. ساڳيون توارون، ساڳيون پڪارون ۽ ساڳيون چڙن چونگارون آهن. ساڳيا وڳ ولر آهن، ساڳيا ڌڻ آهن، ساڳيا ميلا متل، ساڳيا رنگ رچيل ۽ چوڌاري ساوڪ ۽ سڳنڌ آهي. پر آئون انهن مڙين کان پري رڃ طرف رڙيون ڪندو پيو وڃان. ڪو وقت هو جو آئون ڇپري واري ڇانو جو حصو هوس. مگر هاڻي سڀني کان ڪوهين ڏور. الوداع چئي کوکلو، سڪل ساٽو ۽ ڪچري ۾ تبديل ٿيڻ طرف.